السلام علیکم ناظرین، امید کرنا میکوں ݙیکھݨ والے تمام دوست میرا ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ میرا نام ہے محمد ثاقب، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل جیندا ناں ثاقب ولاگ ہے۔ اچھا ویور، ݙیکھ سڳدے وے، ڈاکٹر صاحب ہوراں دی گݙی آئی کھڑی ہے، ڈاکٹر صاحب ہوری اپݨے کھوہ تے آئے ودن۔ ڄلدے ہیں ڈاکٹر صاحب ہوراں کوں ملدے ہیں، انہیں دے بیٹے آئے ودن، انہیں نال ملدے ہیں، انہیں the form وی تہاکوں اڄ وزٹ کرویندے ہیں، انہیں دے کتنا جانور ہن، کیا کیا او اتھاں کے اپݨے فارم تے رہائی کھڑن، سارا کجھ ایں ویڈیو تہاکوں ملسی۔ تے جنہاں نے حالی تک میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی سبسکرائب کر ݙیون تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیون۔ ہݨ میں تہاکوں اپݨے ڈاکٹر صاحب ہوراں دے چھوٹے بیٹے نال ملویندا پیاں۔ ایݙے آوے۔ اٹھ تے، اٹھ تے آ، میرے نال آ کھڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت پہ ٹھیک ہے؟ جی۔ تیرا ناں کیا ہے؟ میرا ناں عبدالہادی ہے۔ تیرے ابو دا ناں کیا ہے؟ ڈاکٹر بلال۔ ڈاکٹر بلال۔ اے ڈاکٹر صاحب ہوراں دے چھوٹے بیٹے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ سر ٹھیک۔ سر، تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں عبدالاحد بلال۔ عبدالاحد بلال۔ اپݨے پاپا دا ناں تاں ݙسو چا۔ ڈاکٹر محمد بلال ملک سر۔ ٹھیک، ٹھیک ہے سر۔ سر، میں سݨیا تساں حافظ قرآن بݨدے پئے وے۔ جی، الحمدللہ۔ الحمدللہ، ماشاءاللہ، ٹھیک ہے سر، مہربانی۔ اچھا ویور، تہاکوں میں ڈاکٹر صاحب ہوراں دے سب کنے وݙے وݙے بیٹاں نال ملاقات کرویندا پیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ بھائی جان، اپݨا ناں تاں ݙسو بھائی۔ سر، احمد بلال۔ احمد بلال، تہاݙے بابا جان دا ناں کیا ہے؟ سر، بلال ہے تے احمد بلال ہے، پیو دا ناں بلال ہوسی۔ عقل کائنی تہاکوں؟ کو عقل ہووے تاں ول تہاݙے کنے آواں۔ اچھا ناظرین، میکوں پہلے پتہ کائنا ہئی، اے امرود پھل لڳے کھڑے ہن۔ میکوں ہݨ پتہ چل چکے، اے ڈاکٹر صاحب ہوراں دے امرود، انہاں کنے ڄلدے ہیں، اجازت گھندے ہیں، اوندے بعد ایکوں ایویں کھاسوں نا، اے اڳلے ہفتے اتوار نواں ڈاکٹر صاحب جو آون، اے امرود دی ٻوٹی بالکل ختم ہوسی، میں کھا ڳیا ہوساں۔ آ ݙکھا انہاں پوری ٻوٹی ݙکھا۔ جی، روزے کیوں نہ رکھدے پئے؟ روزے تے رکھدے، اوندے بعد۔ اچھا، اچھا، ول تاں اندھارا تھی ویندا ہوسی۔ اندھارا کائنی تھی ویندا، بیٹری ہے پئی، اڄ کل لائٹ سسٹم ہے پیا۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے سر۔ آؤ۔ ضرور سر۔ اچھا ناظرین، اے ݙیکھ گھندے وے، اے ڈاکٹر صاحب ہوراں دا باغ ہے، امبیں دا باغ ہے۔ اے ٻور چائی کھڑے، اے بس تقریباً مہینے کھن توڑیں انشاءاللہ اے امبلیاں چیسی، ول امبلے وی کھاسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ انہیں ڈاکٹر صاحب ہوراں دا پورا باغ انہیں کوں ݙکھا ݙے یار۔ یعنی کہ ایں سال پھل چیسن؟ جی ہاں، بالکل ایں سال پھل چیندا پئے، کیونکہ بالکل اپݨی پیک ویلیو تے آیا کھڑے۔ اے، جی ہاں۔ ہاں۔ یعنی کہ ٻئے ٻوٹے کافی ہن جیڑھے قابل تھیا کھڑے۔ جی ہاں۔ اے مطلب پھل چاوݨ دے۔ کس چیز دے ٻوٹے؟ اے سئیں پیپل the ٻوٹا ہے۔ اے بالکل، اے کیویں خوبصورت تے پیارا لڳدا کھڑے۔ اے ݙیکھو، اے بیج وی چائی کھڑے۔ پاسے ݙیکھو، دل دی طرح۔ دل دی طرح ہن۔ اور اے بیج وی چائی کھڑے، اے کجھ سکے وی کھڑے ہن۔ لیکن ایندے فوائد تے نقصان او ڈاکٹر صاحب ہور کنے ڄل کے پچھدے ہیں، ایندے کوئی فائدہ یا نقصان ہن یا کائنی۔ دل دی طرح، ماشاءاللہ۔ آخر ڈاکٹر صاحب ہوری رہائی جو کھڑن، آخر کوئی اینا فائدہ تھیا ہوسی۔ تاں انار دی ٻوٹی اے پھل وی چائی کھڑے، انشاءاللہ اے انار ایں سال لازمی چیسی۔ انشاءاللہ۔ اساں ڈاکٹر صاحب ہوراں کنے پہنچ ڳئے ہیں، ڄل کے ڈاکٹر صاحب ہوراں کوں ملدے ہیں تے انہاں نال تھوڑی گفتگو وی کریندے ہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ ٹھیک ہے۔ اچھا ویور، اساں پہنچ چکے ہیں پٹرول پمپ تے۔ ایں بھائی دا پٹرول پمپ ہے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیویں لیٹر ݙیندے پئے وے سر؟ 281۔ 281، اللہ دا نام ہے، 280 روپے ݙتا کرو۔ احمد بھائی نال اساں ویندے پئے شاہ جمال، اوندے نال میرا استاد وی ہے، استاد جی، آؤ ول، چلو۔ مفت کٹیسی سہی میکوں بھائی نے مارے، اتھوں ٹپڑ ڳیا سی روڈ تے۔ اے ݙیکھو ویور، اے بارش ہے، او یار، اے پاݨی تے ایہو کر چھوڑو، کڈھ چھوڑو اڳتے۔ اے پاݨی نہیں نکلدا۔ کیوں؟ رستہ ہی کائنی پاݨی دا۔ رستہ ہی کائنی۔ چلو ٹھیک ہے سر، مہربانی۔ ٹھیک ہے سر۔ اس توں بعد پہنچے ہیں ویور بلوچ موبائل ایکسیسریز۔ اتھوں اے بلوچ موبائل دی دکان ݙیکھ گھنو۔ ٻئی ڳالھ ہے نہیں۔ باقی جیڑھا اساں کم کرݨا ہے، او اساں تہاکوں ݙسیندے ہیں کیا کرݨا ہے۔ اے اساں گھن ڳئے ہاسے انہیں کنے، احمد بھائی ہوری گھن ڳئے ہن، بلکہ اساں مطلب اینکوں ایکسچینج کراوݨے، اے ݙے کے سیلفی سٹک گھنݨی ہے سر۔ مل ویسی؟ اوکے کرو۔ شاباش بیٹا، بہت بڑھیا۔ فائنلی ویور، احمد بھائی ہوراں دی سیلفی سٹک گھن آئے ہیں۔ انشاءاللہ ہݨ ایں موبائل نال تے ایں سیلفی سٹک نال ولاگ بݨیسوں، ول تساں ساکوں ݙسائے اوندے نال چنڳا بݨیا ہوئے یا ایندے نال بݨیا ہوئے۔ اے ماشاءاللہ برانڈ ہے، او تھوڑا مطلب ہلکا ماڈل ہے۔ ول وی تساں ساکوں کمنٹ لازمی ݙسݨا ہے کیڑھا ولاگ اچھا بݨے۔ احمد بھائی ہوری وی ٻیٹھے ہن، انشاءاللہ کیمرہ مین ہݨ احمد بھائی ہوری کریسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ اے ݙیمبو اندر ہے، ٻاہر ہے۔ اچھا ویور، اے ڈاکٹر صاحب ہوراں دا امروداں دا باغ ہے۔ ڄلدے ہیں ڈاکٹر صاحب ہوراں دا تہاکوں پورا اے باغ پھروینے ہیں، چکر شکر لوینے ہیں تہاکوں، تساں انجوائے کرو ایکوں باغ کوں۔ اے جان بادامیں دا باغ ہے۔ بادامیں دا ہے؟ سوری۔ انہاں دے وݙے بیٹے احمد صاحب ہوری آہدن بادامیں دا ہے، لیکن میکوں ول وی امروداں دا لڳدا پئے۔ مزید اساں ڈاکٹر صاحب ہوراں کنے آخری فیصلہ کرویسوں کہ امرود ہن یا بادام ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ اچھا ڈاکٹر صاحب، ڳالھ ایویں، احمد ہور آہدن اے ہے بادامیں دا باغ، تے میں آہداں امرود دا باغ ہے۔ میں امرود دا آکھیے۔ او حالی تک ویڈیو ریکارڈ سر، ویڈیو کھڑی ہے، تہاکوں ݙکھا ݙیسوں۔ صحیح، تساں وی۔ امرود دا باغ ہے۔ ٹھیک ہے۔ فیصلہ کر کے۔ اے تو تہاݙا مطلب ایہو فیصلہ ہے نا؟ بالکل۔ سارے حق اچ ووٹ، ڈاکٹر صاحب ایݙے کیمرہ ایݙے کر۔ ڈاکٹر صاحب ایݙے کر۔ ڈاکٹر صاحب ہوری سارے حق اچ فیصلہ ݙتے، میں جیت ڳیا، احمد ہار ڳئے بھائی جان۔ احمد، ہاں، تساں ہار ڳئے۔ تساں ایویں وچ ݙیکھ بدام پئے ہو۔ کہیں نہیں پئے، کہیں نہیں۔ سر، تساں ایویں ممی ڈیڈی ٻال، تہاکوں پتہ کیا نہیں۔ آؤ سر، اساں ڄلدے انہیں کوں ٻیاں چیزاں ݙکھائن، تہاکوں ڈھیر پتہ چلے۔ احمد صاحب، او رستہ پئے، تساں ونڄ سڳدے وے۔ بالکل۔ آؤ جی، اساں ݙیہدے۔ آؤ۔ شروع کرو، انہیں کوں ݙکھینے ہیں، تساں ساکوں ݙسیندے وے، کیونکہ اساں وی 50% ممی ڈیڈی۔ اے کنوں دی ٻوٹی وے۔ جی ہاں۔ اے ݙیکھ سڳدے، اے ماشاءاللہ پھل وی ایویں تھوڑا جیہاں چاتی کھڑی ہے۔ انشاءاللہ اڳلے سال اے ساکوں کنوں کھویسی۔ ویور، اے میرے کوں لڳدے وصل ہن، لیکن سنگھ گھنو، سنگھ گھنو۔ ہاں، ہاں، وصل ہن، وصل ہن۔ ویور، اے وصل ہن۔ اے والا، انہاں دا سلاد بݨا کے اساں کلے یعنی کہ صرف ایہا لائن وصلیں دی رہندی پئی ہے۔ ہاں، مکمل لائن ہے وصلیں دی، ڈاکٹر صاحب ہوراں دے وصل ہن۔ اے امرود ہن، باقی اے کیہڑی چیز دا ٻوٹا ہے؟ اے بھائی جان کنوں دا ہے۔ اے کنوں ہے؟ جی ہاں، اے وی کنوں ہے۔ ڈاکٹر صاحب، اساں ݙٹھے سے نکے نکے ٻوٹے ہن تے ماشاءاللہ پھل پھل، مطلب جتنا پھل ہوندے نا، صحت کنے زیادہ پھل ٹھیک ہوندے۔ اے کیا وجہ، کیڑھی ورائٹی ہے؟ مطلب تساں کتھوں گھن آئے؟ اگر کوئی میرا ویور اے جیہاں مطلب رہاوݨا چاہے امرود دا باغ، تاں او مطلب کیا پروسیجر ہے، ساکوں سارے ویور کوں تاں او ݙسو چا۔ اے چائنا گولا سݙیندے سی، چائنا گولا ہے۔ اے ورائٹی ہے۔ اے ورائٹی ہے جیڑھی، اے ہر جگہ تے مل ویندی ہے، شاہ جمال دے وچ مل ویندی ہے۔ سستا تے مہنگا؟ سستا ہے۔ مناسب ریٹ ہے۔ مہنگا کائنی، ہاں، ہک ٻوٹا جیڑھا کوئی 70، 80 روپے دا ملدا ہے۔ 70، 80 روپے، ٹھیک۔ مناسب ریٹ ہے۔ تساں تقریباً چوکھے ٻوٹے رہائے ہن؟ اے تقریباً 700-800 دے قریب ہن ٻوٹے سی۔ ماشاءاللہ، 700-800 ٻوٹا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور ماشاءاللہ پھل پھل وی چائی کھڑے۔ جیڑھے پہلے کائنا کامیاب تھئے ہن، دوبارہ لوائن تے چھوٹے ٻوٹے ݙیکھو۔ اے کیڑھی چیز دا ٻوٹا ہے؟ اے وی امرود ہی ہے۔ امرود ہے۔ ماشاءاللہ۔ پہلے نہ سی آئی، اے انہاں دے کٹھے تے ول دوبارہ لایا۔ اے ویور، ماشاءاللہ، ٻوٹا چیک کرو، کتنا ہی خوبصورت تے پیارا لڳدا کھڑے۔ ہر ایک لیکن بنے، بنا، بنا ہی بنا۔ ساکوں خود کوں پتہ کائنی، اے کیڑھی شے دا ٻوٹا ہے؟ اے کیڑھی شے دا ٻوٹا ہے؟ اے سی سونف ہے، سونف۔ سونف۔ اے کوں مسل کے تھوڑا جیہا چیک کرو نا۔ جی ہاں۔ شیپ وی اوہا ہے، اے ݙیکھو، اے ݙیکھی نا۔ جی ہاں۔ تے سمیل کرو تو سمیل وی سونف دی، بالکل۔ اے ماشاءاللہ ویور، کیا خوشبو ہے ویور۔ مزہ آیا۔ پوری لائن اے ڈاکٹر صاحب ہوری سونف پکا مال چݨدے ودن۔ تے او اساں ڈاکٹر صاحب ہوری کوں پچھدے، اے ٹوٹل چوکھا رقبے چ اے سارا ڈاکٹر صاحب امرود دا باغ تہاݙا؟ 8 وگھے، ماشاءاللہ ویور۔ ماشاءاللہ۔ 8 وگھے چ ڈاکٹر صاحب ہوراں دا باغ۔ جی ویور، تہاکوں امرود کھا کے چیک کروینے ہیں، تہاکوں ݙسینے ہیں کیویں۔ اگر کیڑے والا نکلا ول۔ ویور میرے کوں ݙکھا۔ ول تہاکوں ݙو پیڑاں مفت ملسن۔ ہاں۔ بھائی جان، ثاقب ولاگر، کھیسا ݙٹی کھڑے، پچھدے ہیں کتنے امرود پٹن وے۔ اے جی، اے ݙیکھو، کھیسا بھری کھڑے۔ ویور، چھی امرود پٹی کھڑے ہیں، حال تک اجازت کائنی گھدی، چھی امرودیں دی، اے چھی امرود کھیسے پائی کھڑے ہیں۔ اگر ڈاکٹر صاحب پچھ گھدا تاں ݙس ݙیسوں، نہ پچھا تاں ول ایویں سمجھ چوری دا مال ہے، چا تے گھر۔ ٹھیک۔ اے اچھا ڈاکٹر صاحب، اے امرود پٹن سے ساکوں پک کے لڳن، اساں آکھیا چلو روزہ افطار کریسوں، گھر چا ونڄوں، اجازت ہے تو؟ ضرور، ضرور، ضرور۔